سلام هموطنی عزیز. امیدوارم در هر جای دنیا که هستید صحت و سلامتید و واقعا هم چند است برنامه سلام هموطن رو منظور میکنیم به شما و از جانب شما خیلی هم دستگیری می‌یابد. البته دستگیری معنوی. البته ما جوی اون نفرانی هستیم که زمان در تاجیکستان در بین خاص عام آشنا بودن، هنرنمایی میکردن و البته با مشکلات روزگار و زندگی کمی از دیده مردم دورتر رفتن و ما در نزد خود وظیفه گذاشتیم که آنها رو پیدا کنیم و از حال و احوالشان با خبر شویم و بدانیم چه روزگاری دارن بعد اینقدر گمنامی. و البته ما تا یک اندازه موفق هم شدیم. دوستان، چنانه که خود آگاهی دارید در منطقه درواز، من در ناحیه درواز، در هر یک دهه عائله هست که فرهنگی است. چون اگر بشماریم از دهه کیوران این طرف، مثلا در دهه کیوران عائله نظروف ها هستند و در دهه روزوای یک چند سلاله است که اونها رو تمام تاجیکستان میشناسد. با ویژه سلاله نظریف ها هستند و سلاله نظردین و اسمتلایف ها هستند، استاد نظردین اسمتلایف. و همچنین در مرکز ناحیه هنرمندان زیاد و در دهه دشتک هم هنرمندی زیاد است، خوب میدانید. و در دهه عمرک یک زمان اکای میرولی، استاد میرولی رسولوف بودند که چندی در شهر قرغان تپه در ناحیه امروزه جلال الدین رومی، جلال الدین بلخی هنرمند نمایی کردند و او را شناختند و بعداً باز به ناحیه درواز برگشتند، در توی معرکه ها شرکت میکردند، هنرنمایی میکردند. همچنین در انسامبل اویلوی سرخوفا که در دهه زنگ بودند شامل بودند و بارها سفر فرهنگی هم داشتند به منطقه های گوناگون تاجیکستان. و بعداً همین استاد میرولی رسولوف یکی ترک درواز کردند و چندین سال ها باز ما او را پیدا نکردیم و نمیدونستیم در کدام شهر است. و خوشبختانه دیروز در یک قافله نشستیم و چون صحبت در موضوع فرهنگ و آوازخوانی و چرخید، بعداً گفتن که کسی از همصحبتان که ما استاد میرولی را دیدیم. پس من گفتم در کجا؟ گفتن که خیلی در فلان سراغه. ما جویا شدیم، طریق دوستا و شناسا و اقرباها پیداش کردیم و خواستیم که او در مهمانی برنامه سلام هموطن باشد و خوشبختانه استاد پذیرفت دعوت ما رو و ما خواستیم که سر یک خانه تاجیکانه بشینیم و کمی صحبت کنیم و خوشبختانه استاد به برنامه ما آمدن و خوش آمدن استادی عزیز. خوش آمدید به برنامه. بوی جوی مولیا آید همه یاد یاری مهربان آید همه ای بخورا شاد باش شادمان میر نزدت مهمان آید همه. زنده باشید، خسته نباشد. خوش آمدید به برنامه. آباد باشید. هزار رحمت برای همین برنامه تشکیل کردگیتون. در برنامه شما رو من بسیار دوست می‌دارم و تماشا میکنم. زنده باشید. بسیار یک بار دیگر هزار رحمت برای این برنامه تون که شما میدونید ما چقدر شما رو کوفتیم. بله من شنیدم که شما همین به هر در سر زدم و به هر مزار دام زدم. خلاصه شما رو پیدا کردیم. خیلی شاد شدم چون میگوین که رنگ بین و حال پرس. خوشبختانه رنگ حال سر شکل شمایل استاد هم میبینم، خیلی خرسندشم و مطمئنم که جاش راحت است. و استاد چقدر شما در اینجا بودید که ما شما رو دیر باز ندیدیم؟ در سنت پترزبورگ. او من در بیرون از تاجیکستان زیاده از 10 سال. زیاده از 10 سال است در اینجا هستید. در لنینگراد.
мо вақте барномаро таҳия мекардем, барномаҳои қаблиро ва манзури бинандаҳо мегардонидем, дар амон шарҳи барнома комментарияҳо зиёда аз 10-15 нафар пайдо шуданд, ки гуфтанд барои мо устод Мирвалӣ Расуловро пайдо кунед ва ҳатман. Баъд ман гуфтам ки шумо чӣ хотирот доред аз устод Мирвалӣ Расулов? Ба гуфтанд ки ӯ як таронаи машҳур дорад, даштаки даштакон. ин чӣ тарона ҳаст ки мадюну мафтун карда баъзе аз мухлисони шумо? ин тарона рости гап, ман дар мактаби миёнаи рақами қишлоқи даштак кор мекардам. мактаби рақами чил кор мекардам, муаллими мусиқӣ ва дар ҳамун ноҳияи даштак клуб буд, мудири клуб дар деҳаи даштак. рости гап бисёр халқи бо маърифат, халқи меҳмоннавоз, бисёр одамои хуб буданд ва шумо аз дӯстдории ҳамон халқа даштаки даштакон? аз дӯстдории ҳамон халқа баъд ҳамин шеъри дар даштаки даштаконро ман хондам. баъди ҳамин шеър бовар кунед дар кадом консертҳои ноябӣ мешуд, ҳар санъаткорони дарвоз бисёр буданд. ҳамин халқи даштак мухлисони ман бисёртар буданд, барое ки дар даштаки даштакон кӯи ҳамин шеъри 4 мисраи ҳамин шеъри даштаки даштакон чӣ рақам аст? марҳамат. дар даштаки даштакон дар даштаки даштакон гул бисёрай, и дилбар абрувоштум биморай, дар гарданакош ҳазор зевар бинамей, дар гарданакош ҳазор зевар бинамей, эмой сардарех ки гул насиби хорай. ана бо ҳамин шеър рости гап дар мобайни халқи даштак обрӯ пайда кардем. саъдод хаста набошад. воқеан ҳам ин мардуми даштак ин барои маҳз барои хубиҳои шумову меҳмоннавозиҳои шумову эҳтироме ки нисбати устод доштед, бубинед то ҳол ин шуморо дӯст дорад ва ин таронаро дар лавҳи хотироташ маҳфуз нигаҳ доштааст. خوش به حالتون استاد. استاد بیا قصه میکنیم از گذشته ها. چون شنیدیم از طریق که شما یک زمانی از دهه عمره کوچ بستید به وادی ختلون. با سبب های خطرهای اقلیمی. نه خطرهای اقلیمی نه، با سبب آنکه که من در صف قوای مسلح جمهوری تاجیکستان 17 سال در قوای مسلح جمهوری تاجیکستان قوای خشکیگر خدمت کردم و پدر و مادرم در ولایت ختلون بودند. پدر و مادرش ببخشید، پدر شما مادر شما کدام سال به ولایت ختلون کوچیدن از دهه عمره؟ سالهای 1969. شما در خاطر دارید؟ در خاطرم هست، ما صنف 3 بودیم که کوچیدن. انا منظور من هم است که کوچیدید به اونجا رفتید و باز چی شد که به درواز برگشتید؟ بله. به ولایت ختلون وقتی که ما کوچیده اومدیم به ولایت ختلون، رایون وحش او دور رایون وحش میگفتن. совхози Гулистон. Амуҷа зиндагӣ кардем то солҳои 90. Баъд солҳои 90 рости гап биёмурзад падарма. Падарам гуфт ки аз ҳамин 4 бача бояд ки якташ рафта дар дарвоз дар ватани падарӣ зиндагӣ кунад. Ва ман рафтам ба дарвоз. яъне ки шумо хостед ки нияти падарро гапи падарамро нияти падара гап падарамро гирифта рафта ба дарвоз дар хонаи падарӣ зиндагӣ кардем. ба дарвоз омадед, шуморо дар дарвоз ҳамчун як шахси фарҳангӣ қабул карданд? бале. яъне ки дар туё даъват мекарданд дар консертҳо? рости гап чуна роҳ ёфтед ба он маҳфили фарҳангӣ? рости гап дар дарвоз вақте ки ман рафтам, шаб дар райони қалаи хум, ноҳияи қалаи хум туй буд. туй дар ҳамон туй меҳмонон аз водии Хатлон, вилояти Қуронтепа мегуфтанд ва Гавро ба ҳамон туй рафта буданд. дар ҳамон ҷо баъд гуфтанд ки мо худмон як ҳофиз дорем, ҳамин ҳофизи мо як сухан кунад. баъд дар ҳамон ҷанда ман вақте ки баромад кардам, баъди ҳамон уҷа дар мобайни мардум обрӯ пайдо кардам. чӣ шеъра хондед ки мардуми дарвоз яъне дар он туй шуморо як қабул кардану дӯст доштанд? хай расулҷон, ӯ давра дигар вақти рақсу бозӣ буд. ман ҳамин шеърои андar ғami ishqiyon dilorom, یک لحظه ندارد این dilorom, شد مرغ دیلم اسیری زلفت، افتاد برای دانه در دام. همین شعر رو گفتم در چی؟ برای همین بعد
در مابین مردم آبرو پیدا کردیم. من شنیدم که شما یک زمان با همراهی فرهنگیان دروازی به شهر خوروغ رفتید و در اونجا ترانه مست اومد چنان خواندید که مردم گمان کردن که این از شغنانه است یا از روشقلعه. یک جان تشکر، راست دیگر. بیامرزد که خدا بسیار حافظی خوب بود. ما استاد ما بود، ما حرمتش میکنیم. بیامرزش خدا جوش جنت شود. بسیار مرد عاقل، مرد دانا بود، حافظی خوب بود. وقتی که ما اونجا رفتیم، اونجا استاد نظرالدین مطلوبی بود، استاد داد خدا بود، خیلی بسیار صنعتکاران. وقتی که نوبت بر من رسید، من همین شعری مست میل خواندم در زل. باور کنید رسول جان، زل با قرصک تا آخر سرود با قرصک. وقتی که من شعر رو تمام کردم با قرصک دوام داشت که بخونه. بعد استاد دادی چی گفتن؟ بعد استاد دادی که گفت خونوار شما در همین جمع دل همین مردم رو یافتید. با یک بار دیگه خوندم همین شعری راست گپ مست در همون قمر. یک بار دیگه دو بار از همه حافظان یک شعری خوندم. من دو بار خوندم. اگر از همون استیلی زمانی پیش نبر آمده باشید، یعنی فرم نبر آمده باشید، همین سرود در خاطرتون هست و چگونه سرود بوده؟ مستی مستم میدانیانه کبگی مستم میدانیانه کبگی مستم میدانیانه یاری یاری جان میدانیانه یاری جان میدانیانه جور جان میدانیانه ای بوش مستم میدانیانه ای بوش مستم میدانیانه سنگ در درواز سنگی کلان در درواز چینارای خوب سربلند در درواز چای کی میخری تگی چینارا درواز زن کی میگیری ای دلبرانی درواز. انا با همین شعر رو دیگه در خوروغ برآمد کردم. خرسکای بیشمار را نصیب دهات باور کنید همین سخنان اکد داد خدا از خیال من میرفت که گفت که خونوار همین جمع خلق دلش یافت دو بار خوندی. مثلا دیگه روح روان استاد داده شاد بود. بسیار خاطرهای نیک. هر شخص فرهنگی را که صحبت آرایم البته یک مثال از ایشان میارن، روحشان شاد. و زمانی که ما الکای صنف 4 یا 5 میخوندیم در درواست و توی که میشد دهه به دهه حتما ما اشتراک میکردیم. بعد استاد میرولی شعر میخوندن و همون شعری که مردم عمرک با وجه می اومدن همون بود که ایماچا و فاروق بیگ دارد عمرک. همین چی رقم شعر بود؟ راست گپ این از دوستداری همون قشلاق بود و از دوستداری همین دو شخص بزرگی که بیامرزش جاشون جنت شود. یکش حاجی ایماچا و در صف حیات نیست و بابا فاروق بیگ هم در صف حیات نیست. یکمین شخصی که سالهای بعد 69 سال مهاجر کردن، یکمین شده سالهای 89 با زاده خود به قشلاق کمرک رفته آباد کردن و من بعد به خاطر امانها بعد رفتم با همون قشلاق کمرک من هم در همونجا همین شعر خود را در همونجا ایجاد کردم. اگر اجازت باشد. مرحمت. یادم آمد هر زمان از کوهساری عمرک یاد جنت میدهد زیر چناری عمرک بوی جنت میدهد زیر چناری عمرک. اهل عمرک را نباشد یاد قند شکره اهل عمرک را نباشد یاد قند شکره توتی شخت است در مزاری عمرک گل بدن در میرشا نازک بدن در اشرفیو فاروق بیگی خوب خوش رنگ از میانی پشریفو فاروق بیگی خوب خوش رنگ از میانی پشریفو. زنده باشید زنده باشید. واقعا هم صدای شما امون گونه باقی مانده و چهرهتون امون رقم جوانی تو حفظ شده. رسول جان گفت در سرم میرود که صنعتکار با آهنگ به موسیقی نواختن خیلی دشوار است.
оли ман шумову миралиро дида дар бо аз хурсандӣ овози ма баромада сазда бе мусиқӣ хондан хело қин аст. рост бе ритм, масалан бе ритм дар ритм дар овардани сурудам ин кори осон нест. аз ин хотир и устод ҳирфавӣ ҳастанд ва ман шунидам ки гоҳ гоҳе узбекиам мехонед, ҳиндуиам мехонед. бале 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 яъне ки ин чӣ шуморо водор кард? рости гап ман ба забони узбекиам суруд медонам, бо ҳиндиам медонам, бо забони русиям медонам, бо қирғизиам медонам. мошалло мешунавем ку. марҳамат. қашқадарёдан сухан дарёга келин bo'lib ketar bo'ldi Laylo, parvo ham qilmay menday gadoga kimni baxt ketar bo'ldi Laylo. Qashqadaryodan Surxondaryoga kelin bo'lib ketar bo'ldi Laylo, parvo ham qilmay menday gadoga kimni baxt ketar bo'ldi Laylo. Uzbeki بود. हिंदुगी. अंदर से के बाहर न जा सके, सोचा कभी ऐसा हो तो क्या हो, सोचा कभी ऐसा हो तो क्या हो, अंदर से के बाहर न जा सके, सोचा कभी ऐसा हो तो क्या हो, सोचा कभी ऐसा हो तो क्या हो, हम तुम मेले कमले बंदो हो आ जाओगा. واقعا هم هنر شما ستودنی است و بعدا استاد میروری شما فرهنگی بودید، خلاصه توی معرکه ها میرفتید، در دیده و دیده ها، در دل و در دیده ها بودید، بعدا حربی شدید. چی شما رو وادار کرد از فرهنگ یا قدم به حربی؟ راستی گپ ساختارهای نظامی گذشت. مرا در همان دوره که در ناحیه درواز وادی درواز زندگی میکردم و در توی‌ها و برآمدها میکردیم کنسرت‌ها، کماندیر بریگاد همان چست 23441 полковник میرزا رحمتов صفول سرخوانده مرا دید و دعوت کرد و قسم نظامی گفت که اگر شما در اینجا کار کنید بسیار خوب میشود. و بعد من راضی شدم. در مابین افسران و سربازان قشون کشتیگر خدمت. چند سال خدمت کردید؟ 17 سال در قوای مسلح جمهوری تاجیکستان قوا کشتیگر. نفقه برآمده؟ بله. خوش به حالت، خوش به حالت. و وقتی که انسان خدمت میکند در هر جایی که البته باعثی انا احسان گفتن و باعثی افتخار است. و برمیگردیم به جدای فرهنگی شما. توی ها هم میرفتید؟ بله. ما غیر از توی باز در انسامبل اویلوی من خانه اکای فیضون سرخوف ها در اویلوی اونها برآمد میکردیم و توی ها بسیار توی ها میرفتیم. از قشلاق بس خرابسار کرده تا شیرگت تا یوگید پتنول تمامی ناحیه درواز رو گشتیم دیگر با همراهی رفیقان حافظون. چه خاطرات دارید از اون توی ها؟ خاطره ها دارم که در قشلاق سنگه هنگام لیتر سوختن یک سیفالدین با نام ندایوف چنان مخانی بود در قشلاق از این بسیار آدمی خوب بود، آدمی چاقان بود. انا اپاراتش سوخت و در امانجا نظری هلالی هم اشتراک داشت و نظری هلالی گفت که اگه استاد شما توی گذارونید که لیتر سوخت ما توی در امانجا تا آمدن سیف آمد که ما توی به اسباب ها به لیتر ما گذاروندم. انا همی در خیاط ماندگی که به لیتری چی ما توی گذاروندیم. خوش به حالتون. انا اما وقتایی که مثلا عروس رو میبرآوردن و صداشون بلند بودن بیشتری رو میگفتن که شما رفته عروس رو برورید. مثلا اما وقتی عروس برون عروس آوردن از خونه مادرشون. کدام شعر رو میخوندید اون زمان؟ ما به این خانه به شاد آمده ایم، ما به این خانه به شاد آمده ایم،
شاد باشید سلام آمدیم ای ما به این خانه به شاد آمدیم شاد باش سلام آمدیم ای برار برار خشنوی سیر ابرورا بعد خیلی گردانده میبروردن عروسا و بر میکرده میرفتن. همون لحظه بسیار لحظه شیرین است، لحظه دوست داشتنی است برای هر یک بیننده، زیرا بسیار همون لحظه است که چی بگم، هم چهره عروس را اطرافیان میبینند، هم پیوست شوی دو دل رو میبینند، بله هم خیلی است استاد. بله بله من همین لحظه رو به حد دوست دارم. در قشلوق زنگ بیامرزد اکای دودار پلودوف رو حافظ خلقی یک شعری با لهجه تازه در وجود گر اجازه باشد. ای یک دم نپرسی حالی من تکارمی و چاکمی یک دم نپرسی حالی من تکارمی و چاکمی زراوی زمار چکاو امروز ما بای پگاکمی زراوی زمار چکاو امروز ما بای پگاکمی ای من ندونم نه چرمغز نه انجیری خشک گنجوری یا چم خالشی آخیر من رسوا کمیه ای بیوی ابرو کمان تا که نالم در غماته ترسم ترا ای من نوا ختم و کورچا چاکمی ترسم ترا ای من نوا ختم و کورچا چاکمی. زنده باشی این شعر را گپ از استاد اکای دادار بیامرزش از امو استاد میخواندن استاد میخواندن. زنده باشین. و میدونید که من از فرصت این مناسب میخوام استفاده برده تمام هموطنان خویش رو که برنامه رو میبینن با 31مین سالگرد استقلالیت دولتی شادباش میگم و بگذار همیشه استقلال تاجیکان پاینده باشد و تاجیکستان در عرصه بین المللی پرچمش پرافشان. خب استاد شما هم شادباش میگویم، همچون یک شهروند جمهوری تاجیکستان و شما یک ترانه خیلی هم خوبی وطن دوستانه داشتید. بله بله بله. از فرصت استفاده برده تمام خلق تاجیکستان رو تبریک و مبارکباد گفته با آنها عمر دراز و صحت سلامتی آرزومندم و یک سلام گرم و جشن به همه سربازان و قواهای مسلح جمهوری تاجیکستان، قواهای خوشگرد وزارت مدافعه جمهوری تاجیکستان. سلام به همه شما. من مطمئن هستم که وطن استی تو جانی من، وطن استی مکانی من، وطن استی تو قلبی من، وطن استی مزاری من. وطن یک قطره آباد ندی هم دشمنانی تو، وطن یک قطره آباد ندی هم دشمنانی تو، کنم جان را فدای تو، مزارم در کناری تو. تشکر زیاد استاد برای شرکتتان در برنامه و خیلی هم سرودهای شما، خیلی هم سخنان پرمحتوای شما برنامه ما را رنگین کرد. وطن این مرز من، این باره من، وطن این جنبش گهواره من، وطن این بوسه های گرم مادر، وطن این تاج 7 ستاره من. در اینجا برنامه سلام هموطن را اکتفا میبخشیم و یادآور میشیم که ما این برنامه را در یک از چایخانه های خیلی با نفوذ شهر سنت پترزبورگ با نام چایخانه دوشنبه ثبت کردیم و تشکر زیاد به ماموریت این طربخانه با ماموریتشان که برای ما اجازه دادن تا باشند و همه شما رو به خداوند متعال میسپارم تا برنامه نوبتی سلام هموطن. خدا حافظ. سلامت باشید.